السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. شرح طريقة حساب les pertes Joule dans une machine asynchrone très facile. Alors, نعتبروا أن le stator est couplé en étoile. Alors, l'alimentation التغذية ديال les phases ديال les enroulements. Alors, تتميز. Alors, بالنسبة للفاز 1 بالنسبة للفاز 1 L1. Alors, courant de ligne I1 تتمر في واحد لو courant de ligne I1. بالنسبة للفاز 2 plutôt L2 تيمر فيه واحد لو courant I2. بالنسبة نفس الشيء بالنسبة للفاز 3 L3 تيمر فيه واحد لو courant I3. دونك I1 تنسميوه لو courant de ligne. Le courant de ligne هو نفسه le courant de phase في حالة بالنسبة le couplage étoile. Donc حيث أنه I est égal à J. Le courant de phase أو le courant parcouru par l'enroulement اللي تيمر في l'enroulement. Très bien. Alors سؤال calculer نحسبوا les pertes Joule في stator. Les pertes Joule في stator بالنسبة le couplage étoile est égal هي P1 زائد P2 زائد P3. l'enroulement 1 زائد l'enroulement الثانية زائد l'enroulement الثالثة. داكور. الوغ بما أنه هنا عندنا واحد لو سيستيم إكيليبري. سيستيم إكيليبري ça veut dire أن R1 تساوي لنا R2 تساوي لنا R3. الوغ هنا يمكننا نكتبو 3 P. نعملو نديرو 3 P. الوغ داكور 3. La résistance, la puissance dans un enroulement, dans une enceinte enroulement, il y a la résistance interne, مقاومة مضروبة في le courant parcouru par la résistance. يعني في الcourant اللي تيمر في هاد la résistance اللي هو G اللي هو G au carré. Très bien. Alors يمكننا نحبسو هنا ونكونوا حسبنا لي بير جو ستاتور. الا كنا تنعرفوا القيمه ديال لا ريزيستونس. الا كنا تنعرفوا القيمه ديال لا ريزيستونس ديال انغولمون وحده. داكور. بارفوا التمرين تيطلب لنا تعطينا في المعطيات المقاومه المكافئه ما بين اللي عبرنا ما بين دو فاز. Mais bien deux phases. Donc, ça veut dire que, par exemple, غادي نعبروا المقاومة entre deux phases. تناخذوا واحد أوم متر وتنعبروا أشو المقاومة entre deux phases. تنحصلوا على R équivalent. R équivalent. Donc, R équivalent اللي نعبروا عليها ما بين R مكافئة ما بين فاز 1 و فاز 2. الوغ إذا خدينا هاد لو شوما هنا هي بصيغة أخرى هي R زائد R تساوي لنا 2 R. implique que R تساوي R كبيرة على 2 R la résistance mesurée à chaud entre deux phases. يعني المقاومة اللي خديناها ما بين entre deux phases. نرجعوا للعلاقة الأولانية ديالنا ونعوضوا. دونك بيرت جول أو ستاتور تساوي لنا 3 R هي R كبيرة على 2 G لو كورون G هو نفسه لو كورون دو لين هي I كبيرة مربع. وبهكذا كنكونوا حسبنا لي بيرت جول أو ستاتور اللي هما تساوي لنا 3 على جوج R إي أو كاري. تري بيان. بالنسبة للكوبلاج إلا كان لو ستاتور يكوبلي اون تريونغل اللي تنمثلوه بالشكل التالي. الوغ بالنسبة لاليمونطاسيون لو فاز 1 باغ اكزومبل L1 لا فاز 1 تيمر فيه واحد لو كورون I1. لا فاز 2 نفس الشيء L2 تيمر فيه واحد لو كورون I2. لا فاز 3
L3 تيمر فيها واحد لو كورون I3. Donc le courant I واش هو نفسه لو كورون اللي تيمر في لا ريزيستانس؟ لا. دونك هنا لو كورون I، هنا كاينه واحد العقده اللي غادي يتفرق فيها لو كورون. دونك I العلاقه اللي تتجمع ما بين I و G en fonction de G شنو هي؟ équivalent que G تساوي لنا I divisé مقسومه على لا راسين دو 3. دونك الا بغينا نحسبو دونك هنا نمثلو G G1 G2 G3. alors plutôt G2 G3. c'est G2. Voilà, ça c'est G3. Très bien. Alors les pertes jouent le stator. Donc 3P أو P1 زائد P2 زائد P3 غنكررو نفس الكلام. دونك بويسك حنا عندنا واحد لو سيستيم إكيليبري، دونك يمكننا نديرو 3P ça veut dire 3 fois la résistance interne fois le courant G مربع. داكور. الوغ هنا في هاد الحالة هادي بغينا دونك لا ميم شوز. بارفوا تناخدو المقاومة. التمرين تيطلب تعطينا المقاومة المكافئة أو لا ريزيستونس ميزوري اونتر دو فاز. اونتر دو فاز غنمثلوها على بالشكل التالي. دونك اونتر دو فاز، دونك لا فاز 1 لا فاز 2 عندي ريزيستونس R باش ننتقل من واحد لو بوين 1 واحد لو بوين 2 فاز 2. دونك انا ناخذ هذا لو باركور هذا لو شومان R او نباركور واحد لو شومان ثاني R زائد R زائد R. Très bien. Donc R équivalent عندي R en parallèle مع R زائد R. دونك واحد على R يساوي واحد على R زائد واحد على 2 زر. داكور. ça veut dire quoi? donc alors اثنان R au carré 2R زائد R اللي هي 3R divisé par اثنان R مربع. ça veut dire que R تساوي اثنان R مربع على 3R. واحد على R ساوي 3R على 2R au carré. المقلوب ديال R ساوي لنا 2R au carré على 3R. نسامبليفي نبسط. دونك عندي 2R نحيد R من فوق على 3. très bien. دونك رجع للعلاقة السابقة قلنا 3 R. دونك نحاول نقلب دابا على العلاقة اللي R نحسب R بدلالة R كبيرة. دونك يكافئ R صغيرة تساوي 3 على 2 R كبيرة. دونك هاد العلاقة هادي اللي حصلت عليها هنا نعوضها دونك R صغيرة تساوي لنا 3 على 2 R كبيرة. دونك فوا G au carré. G هي I مربع على 3 جذر 3 مربع اللي هي 3. دونك النتيجة النهائية نرجع هنا. دونك بيرت جول في ستاتور تساوي 3 في 3 9 مقسومة على 3 هي 3 2 R I مربع. هذه العلاقة النهائية لحساب البيرت جول au stator dans un système, dans un
système équilibré. Donc إلا لاحظتي أنها أن العلاقة تبقى هي ما تتغيرش بالنسبة لي دو كوبلاج. إلا كنا تنخدمو R كبيرة، R mesurée entre deux phases.